وقتا نریں بیاراں، نو آوانی جانور 95% چانس انشاءاللہ ہمیش کہ آمادگیں کاراں۔ اور اچھی علاوہ، مطلب اولی مردم را اے چارگی ایں کہ بریڈ سلیکشن کہ ما کجام بریڈ ءَ بزوری۔ مالداری تا چیزیں اصول استاں۔ اولی اصول ہمیش ایں کہ تو لوکل بریڈ مزو۔ ہاں۔ پرچہ لوکل بریڈ تئی کہ ہستے ہمیں 1300 خرچ کنگا ایں، ورگا ایں۔ 1300 وراکا وا لاپ آئی ایشی یکے۔ فریزین بھی 1300 ورگا ایں۔ آ ترا 4 لیٹر شیر دے گا، 5 لیٹر دے گا، فریزین ترا 40 لیٹر دے گا۔ تو فرق ہی بلائے۔ گڑا بہتر ایں کہ تا اچھا ہما کہ نان ڈسکرپٹ ما گوشنے لوکل بریڈ، اچھا ہی نسبت تو ہمیں بریڈ، ہمیں جانور بدار کہ ترا فائدہ زیادہ دا۔ اچھا تے 10 جانور بدار، اچھی یک جانور ترا ہمیں کہ پرافٹ دا کہ آ کسے یک وہ مطلب یک جانور 10 بدلا۔ بس پورا۔ اور آئی تو 10 تو تقریباً 15,000 روپی تو روچے ایکسپینڈیچر خرچہ کنے۔ ایشی تو 1300 کنے۔ بس جوان۔ تو مردم اور اچھی علاوہ مردمانی جانورانا باز بیماری دیگہ گندے، کرم بیماری بیتش، جگر کرمش بی، لاپ کرمش بی، یا مینج بیماری بیتے، گر بلوچی گوشنتے۔ تو اما درائیں ہاسپٹلاں، ڈسپنسریاں دوائی موجود ایں۔ اگر کسی جانور اولی روچا بیمار بو، ہما روچ روچا فوراً برو ڈاکٹر کرا میں۔ ایرا فری آف کاسٹ ایرا علاج کنگ بی، ہچ زر ضرورت نہیں، خرچ کنگ ضرورت نہیں۔ ایرا فری آف ویکسین کنگ بی، علاج کنگ بی، تاکہ مردمانی جانور بچا۔ باز مردم بیچارہ ہمیشہ بھی نقصان کنن کہ جانور بیمار ایں، بس آ دم کنائیں وتی جانور را، بھئی جانور را بس ریا گتا، دم کنائیں، مولانا صاحب برے تعویذ بگر بیارے۔ تعویذ شر چے بلا، لیکن تعویذ شر نہ با۔ ہاں۔ جانورانا تو وتی علاج کنے نو شر با۔ شر با۔ یا تئی یک انچیں مالدارے مگر ہستن کہ آئی تقریباً 700 800 جانوراں۔ ٹھیک ہے؟ 700 800 جانورانا کہ بیماری ری، بیماری کی یا FMD، چالڑی بیماری کی تے 30، 40، 50 جانور مری۔ تا اچھا 50 مرگا بہتر ایں، تا یک جانور بر مارکیٹ سودا کن۔ ہمائی پیسہ اگر ترا مثال آتا کہ اگر حیوانات ہاسپٹل نزدیکا نے، تو وتی ہما جانور بہا کن، ہمائی زراں بزو برو تو اچھا تو دوائی بگر اچ مارکیٹا، بیار وتی جانورانا بواریں۔ تو یاد تینوں جانور بچاں۔ بس، بس۔ یک جانور روچ 30 بدلا یک کے نقصان ایں، ہاں۔ آدگے بچاں۔ اور اچھی علاوہ فیڈنگ ایں۔ ہاں۔ مردم چے کنن، جانور بوسہ وارینا یا چوکر، آ بھی بوسہ ایک قسمے، ہمیشہ وارینتے۔ تو جانور لاگر ایں، جانور کہ لاگر ایں، گڑا آ جانور ترا چے پیداوار دا؟ پرچہ آ سروائیول فیڈنگ تارا کنگا ایں۔ ہمیں کہ ممیری۔ کجا ٹائم کہ ہورے بیت، چراگا آباد من نون تو جانور برے، جانور تی موٹا با۔ ادروائز تک ادا وتی لوگا تے جانور نہ داشتا اور صرف بوسہ سرا یا چوکر سرا داشتا کہ تی جانور ترا پیداوار نہ دم۔ ایشی ءَ ایشیں کہ ونڈا بلوٹائیں، اچ ما گوما رابطہ کن، مارا گائیڈ کنا کہ کجام ونڈا تے وتی جانوران بوارینے۔ اور اچھی لا جانوران سائلیج بواریں۔ چونا کا کہ ہستے، کا تا 3% پروٹین آ۔ عام کاو نہیں، ریم 3% پروٹین۔ اگر ایشرا ما فرمنٹیشن کنا اور چے ذریعہ سائلو پٹ تا کہ ایجا سائلیج آئی جوڑ کنا دیگہ، گورا کہ اس سے سائلیج۔ کا ہما کائیں۔ لیکن آرا بیکٹیریل ایکشن بھی آئی سرا۔ آرا ما سیل کنا تا 40 روچ کلنا۔ اچھا، پد آئی نیوٹریشنل ویلیو ہچو بڑی 3%، 13% بھی۔ ہاں۔ کا ہما ایں۔ مرچی تو تی جانور را انچو فرشا دے گا، 3% پروٹین تی جانور ورگا۔ اگر آرا تو سائلیج کنورٹ کنا پدا تی جانور را وارنے، تو تی جانور را 13% پروٹین مل گئے۔ ترا دیگہ پدا ونڈا بھی ضرورت نہیں۔ بس جوان۔ تو مردم بیایا مکر رابطہ کنا، انشاءاللہ مردمان ما بس جوان چیز ہے۔ بس جوان چیز ہے۔ جی، شرفدار اشکنوکاں، ڈاکٹر واحد صاحب ایک اہم نقطہ، خاص کر ڈیری فارم حوالہ یا مالداری حوالہ، تو لازم اے وڑیں مہربانیں کہ عہدیدار ایں کہ آ عرب والا کمک کنگ، سر و سوج کنگ، گوش و گون انکو، تو باید ما اے سائنسی ترقیا لازم اشانی اسپیشلائز، اشان ونتا، اشان کورس کتا، اشان ٹریننگ کتا، تو یکی وہ انچو روایتی کورکانی کاری کنے، یکی تو پہ عقل و دانش و زانت کنے، تو آئی لازم فرق و تفاوت بی۔ تو چی بابت لازم ڈاکٹر کہ بروری روڈ ءَ کہ آئی آفیس ایں، ایز اے DG نشتہ، تو لازم آپ پہ شما واسطہ ہر وڑا تیار ایں۔ ما گیشیں گپ واجہانی برائیں۔ ڈاکٹر لیاقت صاحب، انچو کہ تئی ڈیری فارم ایں، تو وتی ڈیری فارم ءِ ذمہ داری، کار، آئی پروڈکشن، آئی رہبند، مہلوک ءَ چی فائدہ بی، اے بابت ءَ سرپد دے۔ سر، ما گوں ساری عرض کو کہ مئے کوئٹہ ڈیری فارم ایک ماڈل فارم ہے۔ اشتا ڈیمانسٹریشن بیت، ٹریننگ بیس ہستن۔ اے سر، اے ڈیری فارم آنگو بھی ہستن، ڈسٹرکٹ ءَ؟ ڈسٹرکٹ ءَ سر ہستن، لیکن ڈسٹرکٹ ءَ درستاں مستریں۔ فعال ہاں۔ مطلب فعال ہستن۔ فعال، بالکل فعال ہم۔ لیکن یعنی کہ پیور بریڈ ہمیں مئے کوئٹہ ءَ ہیں۔ باقی تقریباً زیادہ تر مئے کراس بریڈ ہستن ادا۔ تو باقی ہمیں مطلب ساری رسو کہ ہمیں ماڈل فارم ہے، ماڈل فارم تا ہمیشہ کہ ادا ٹریننگ ہم مردمان دیں سر۔ کسے بیت فری آف کاسٹ۔ اچھا۔ اور خاص کر ہم یونیورسٹی یعنی ہرچی کہ اسٹوڈنٹ ہستن، وتی ما کہ فائنل ما وتی ہاؤس جاب کناں، زیادہ تر ہمیں کوئٹہ ڈیری فارم شما شان دیں۔ اور چنائی کسے کہتے ریکویسٹ کنتے، مطلب سیکنڈ ایئر وانگا ہیں، تھرڈ ایئر وانگا، اگر چھٹی بھی تیار کہتے، میں ریکویسٹ کنتے کہ مارا ماہ واسطہ، 2 ماہ واسطہ ہم چھٹی واسطہ مارا ملی ٹریننگ، مارا ٹریننگ کر دیں، ہم فری آف کاسٹ۔ اور من مردمان گوشگ لوٹاں کہ بھی شمارا کسے اگر کم کہ آئی تعلیم کرتا، ایف ایس سی کرتا، اگر مارا گنجائش نہیں وانگے، تو بیتے مئے کرا مارا ٹریننگ دے سر۔ دو چار ماہ مطلب آرا ما اے آئی سکارین، آرٹیفیشل انسیمینیشن، چونکہ ڈاکٹر صاحب گوشتے، مطلب نسل کشی، کہ ما انجیکشن مارا جنا اور مطلب آئی تا پدا ترا ما بول کہ ہما میل ضرور نہ بیتے۔ آئی مطلب شریں فیمیل ریشو زیادہ بڑی تا، ہمیں اے آئی بارا ٹریننگ دینے اور مختلف دیگہ ویکسین بارا ٹریننگ دینے، ٹریٹمنٹ بارا وہاں سکھرائینا۔ تو کافی مطلب آنا اچ دا مکر نالج بیت، کسے بیت مکرا تو اما چی ماڈل فارم کوئٹہ ہے، ڈیری فارم آونا، بعض چیز آونا تو ما ایجوکیٹ کن دیم کشن سر۔ باز جوان۔ جی شرفدار اشکنوک و چاروکاں، مالداری حوالہ یا لائیو سٹاک حوالہ واجہ گپاں عبدالواحد صاحب اور ڈاکٹر لیاقت ساجدی صاحب و اہم نقطہ آنی تجربہ ہیں، آنی زانت ہیں اور لازم دلا ہم مہربان آں، لوٹاں کہ پہ شمارا ہر وڑا کمک کنیں، کسے اگاں ایجوکیٹڈ ہیں، کسے اگاں ناوانندہ ہیں، کسے اگاں روایتی طور کرگا ہیں، تو لازم آہانی حسابا کمک کنگ ضرورت است ہیں۔ و اے نیمگا بایدیں گنجائش بیت۔ ڈاکٹر صاحب، یک دو جستاں، یکے ایش کہ انوگیں وقتا تو گو کہ یکے وت مردم مالداری بکن، آئی فائدہ بی، یکے سرکاری جاب ہیں کہ لائیو سٹاک آفیسر بے و آئی وتی گنجائش و وتی حالات۔ تو چی سرپد بے کہ سرکاری حسابا انچو کہ کمک کن تو گپ جنگا ہے۔ وت اگاں کار بکن تو آئی واقعی فائدہ ہمچو زیادہ ہستاں و دیمترا ایشیں کہ اے شعبہ چچو گنجائش ہستیں ترقی بوگے۔ جی زاہد جان، ایک قسم ہے لائیو سٹاک ہے، مالداری حوالہ خاص کر۔ تو مردم اگر بجائے ایشی کہ نوکری نیمگا، دیگہ چیز نیمگا برواں، آ وتی ہمیں مالداری نیمگا بیایاں اور شریں بریڈ جانور پوتا بداراں اور مئے گونا گوں بیاں رابطہ بکناں۔ و ما اونا گائیڈ بھی کناں کہ شمارا چی کنگی، شمارا کجام جانورانا وتی، کجام فیڈ وارینگی، کجام ویکسین جنگی، و ہر وقت وتی ویکسین است، ہما ویکسینانی حسابا۔ اور ہر پیما ما ترا ما نشتگ مخلوق را ایجوکیٹ کنگا بھی تیار ہاں۔ اور دومی مردم آنا ما گوشن کہ شما کجام جانورا بدارے۔ چونہ یہ مئے لوکل بریڈ ہستاں، تو لوکل بریڈانی یا مردمان خاصیں فائدہ نہیں۔ اور مردمان ما گوشن کہ فریزین پوتا بلوٹانے۔ فریزین واسطہ مثال اگر پیور بریڈ لوٹاں خالص، تو آ گوما رابطہ کناں۔ ما اچ آسٹریلیا یا اچ نیدرلینڈ آ دومی جاگہ آوانا ما مطلب سپورٹ کناں، پراونی است جانور لوٹانا، آوانا ڈور سٹیپ سر کنائنا۔ پیمنٹ آ وتی بدیں، تی جانور بزوراں۔ اور پدا یہ کسے مکرا، مطلب 1987 ء سر یہ لوکل سب بریڈ بوتن، گڑا جانور ہمانی سر مردمان گزارا کرتا۔ 1987 ء چ مئے کسے ڈپارٹمنٹ ء، لائیو سٹاک ڈپارٹمنٹ ء چیزیں جانور اچ نیدرلینڈ ء آسٹریلیا لوٹائینتا۔ ہما جانورانی دا داشتا اور ہماوانی دیکھا دیکھی ء مخلوق ء پوتا چمے ہمے فارما جانور زوران پوتا بران کرتا۔ اے ٹائما بلوچستان تا درستاں زیادہ کسے ہمے نسل مخلوق کرا استے۔ اور ڈاکٹر صاحب، اگر تئی سوال تو کہ سوال پیدا ہو گئی کہ بلوچستان ء کون علاقہ مالداری گنجائش زیادہ ہیں؟ پورے بلوچستان ء زیادہ ہستے ہیں اور لہتیں جگہ نیست ہیں، آئی وجہ چی؟ اگر ہستے ہیں، آئی وجہ چی؟ جی، وجہ مئے تیوگیں صوبہ ہر کجا دا کتا برو ہے، جانور دارگ ء بالکل رواج ہستے اور ادا اڈاپٹیشن بھی جانورانی، خاص کر فریزین نسل گرمیں علاقہ نے بھی۔ کجا کہ سردیں علاقہ مثلا پنجگور، مستونگ، قلات، خضدار یا یہ پشین سائیڈ ہیں، کجا کہ سردیں علاقہ، کوہلو، اے دا تو فریزین داشت کنے۔ لیکن گرمیں علاقہ چونکہ سبی ہیں، اوستہ محمد ہیں۔ فریزی کواما؟ فریزین ہمیں کہ سیاہ و اسپیت نا، میں چے نا، بڈی نا۔ تو اگر اے جانور ہمیں علاقہ داشت کنے۔ باقی دومی علاقہ، گرمیں کجا علاقہ ہیں، چونکہ تربت ہیں، گوادر ہیں، ٹھیک ہے، یا لسبیلہ ہیں، آ دا تو ساہیوال جانور بدار۔ پچا ساہیوال ہے، مطلب پیداوار بھی زیادہ ہے، 15-20 لیٹر داں پر ڈے۔ یہ 40 لیٹر داں، آ 20 لیٹر داں۔ تے لوکل بریڈ کسے آ ترا صرف 4-5 لیٹر داں۔ اور اچھی علاوہ کسے دومی گپ ایش کہ جانورانا مردم وتی صحیح ویکسین بکناں اور صحیح فیڈ باریناں تو آوانا زیادہ فائدہ رسی۔ اور دومی چیزیں جاگہ ہستاں چہ کہ مثال کجا دا کہ رینج لینڈ ہستاں، چراگاہ، قدرتی چراگاہ، قدرتی چراگاہانی تا مردم پوتا ادا شیپ اینڈ گوٹ بداراں۔ مطلب بز و پس دارگا جاگہ ہیں۔ ہر کجا مردم گوک داشت نہ کن اور ہر کجا مردم پس بھی داشت نہ کن۔ مثال کوئٹہ شہر ہیں، ادا نوں تا گوک داشت کنے، ڈگی داشت کنے، لیکن ادا تو مزنیں تعداد یا تو شیپ اینڈ گوٹ داشت نہ کنے۔ اور ادا کہ تو دارے اسٹال فیڈنگ ہے، مطلب ادا تو یک کمپاؤنڈ تو بند کرتا وتی جانورانا فیڈ وارینے، بہا سر ہر چیز ورگا ہیں۔ کجا کہ نیچرل رینج لینڈ ہستاں، مثلا مستونگا دیمانگو یا انگو اے نوسار ایریا یا آ جاگہ کہ تو جانور دارے، تے جانور قدرتی چراگاں رو چری، اش تو زیرو ایکسپینڈیچر، زیرو، بالکل اش تو ہچ چیز نہ لوٹی۔ ارا صرف شوانک با چارینی تے صبح، شام کاری تش۔ آئی ءَ تو مزنیں تعداد ءَ تو داشت بھی کنے، آئی ءَ ترا خرچہ بھی نہیں، ہر سال عید ءَ تو وتی ہما کہ نریں جانور آواں بیار بہا کن، مادگیں بھی بہا کن، تو ٹھیک ٹھاک پیسہ کمائنے۔ انو بارکھان ءَ ما یک ڈاکٹر ہستیں، مئے لائیو اسٹاک ءَ ریٹائر بوتگیں۔ آئی کرا ہمکہ جانور ہاں کہ ما یہ پول کرنے کہ تی جانور چکر، گوشی بھی منا تعداد معلوم نہیں، حساب نہ منی۔ حساب نہیں۔ ہنچو لا تعداد نہیں، حساب بھی کوئی نہ با۔ ہاں۔ اور ایکسپینڈیچر خرچہ چے ہوئے؟ صرف علاج ہے۔ علاج ہے۔ ایدا دوائی با، ادا جانور علاج کا، باقی قدرتی چراگاہانی سرا آئی جانور چے انت، چرن تو مطلب زندگاں۔ اور پدا عید ٹائم ہنچے مزنیں تعداد یا جانور بائے کن کہ کروڑانی حسابا۔ اچھا۔ کروڑانی حسابا پیسہ کمائنی۔ کجا کہ مئے مطلب رینج لینڈ ایریا ہستاں، دیہاتی ایریا ہستاں، آوانا تو ما ہمیں تجویز دیں کہ شما شیپ اینڈ گوٹ بدار پوتا، نیچر چراگاہ ببرے پچارے نتش، آدھا شمارا بغیر ایکسپینڈیچر شمارا پرافٹ ہی ملیتے۔ انچو کہ فصل خشکا ہوا کریں، یہ خشکا ہوا فصل ہے۔ بس جوان۔ اچھا را خرچ نہیں۔ اور شہران تا کجا کہ ہستاں، فریزین گوک پوتا بداراں، یا باگناڑی بریڈ پوتا فیٹننگ واسطہ بداراں، یا بلوچستان ناڑی ماسٹر بداراں، تو آوانا یہ چیز ادا فائدے ہیں۔ اور کجا کہ زالبولاں، زالبولاں واسطہ مطلب ساری ہے کو کہ آوانی مرغ دارگیں، فیمی، آسٹرالارپ، بلیک مینورکا وغیرہ مختلف قسم ہستیں۔ ادا مئے رورل پولٹری ہستیں، یک ادارہ مئے پولٹری فارم ہے۔ تو آ داگہ مردم بیا آوانا ما دیں ہمیں سبسڈائز ریٹ، رعایتی نرخاں دینش، خاص کر جنوزانانا۔ ہما کہ بیوہیں خواتین ہیں یا بے روزگاریں خواتین ہیں، آ بیائیں مئے کرا ما آواناں ہنچو سپورٹ دیں کہ انشاءاللہ آ وت وش بنتے۔ جی، ڈاکٹر لیاقت علی ساجدی، مئے کیمرہ مین گلاب ہم جستے ہیں کہ کوئٹہ توکا انچو شیر کہ پیدا بی، آخر انچو مہلوک ءَ مالداری کنگا ہاں یا انچو گوک ہستیں یا شیرا مکس کنا مہلوک ءَ دیا مردم گلن کہ گوکی شیر ہم۔ چوشی کہ تو انچو سوالے کرتے، باز ویلیڈ سوالے۔ ہاں۔ میرے ذہن توکا باز سوال یعنی پیدا بی۔ یہ چیز تا پرائیویٹ سیکٹر۔ ہاں۔ ظاہر ہے بازار مارکیٹ کنٹرول نہ با۔ مارکیٹ تا ہر چیز کی شیر ہستا، یہ تو خیر فوڈ ڈپارٹمنٹ اتھارٹی ہے، ہماری اختیار تھا کیا چیک اینڈ بیلنس۔ بلے اوورآل بٹ ما ہمیں گوشت لوٹاں کہ یہ شیر شیر نہ۔ شیر نہ۔ مطلب، یک کیسے کہ چونے کہ عام پاؤڈر تے پوری نہ، یہ بلکہ ایشاں چی چی مانے، چی چی کیمیکل مان کرتا ایشاں دے گا۔ یہ تو باز نقصان دہ شیر ہیں۔ ما مردمان گوشگ لوٹاں کہ بھائی ایشاں مورا بہتر ہے۔ ایک تو بورا ہر چوکا یہ تو کینسر بیماری سر پیدا بیتے۔ مختلف معدہ شکایت مردمان بوگا، مردمان لیور خراب بوگا سر، مردمان چیسٹ خراب بوگا۔ اور کینسر تو آ پشتا لازم کو بشکونی۔ یہ شیرا کہ بازار چوکاں سر مگندہ لگا مردمانا۔ اور میں تو حیران ہاں۔ ایک جگہ روچے کہ میں ایک مردم ہاتھ میں نکرا شیر تو صاحب، یہ بازار شیر 120 روپے رسگا، مگو اوڑا آو شیر نا، زہر نہ تو ورگا ہے نا۔ ہاں۔ آ شیر نہ۔ ہاں۔ تو زہر ورگا ہے۔ آ شیر کی طرف 100 روپے لیٹر رسیت۔ تو جانور رہتا چی، ہر خور رہتا، بغیر خوراک شیر رہتا۔ اس میں یہ تو گڑا ظاہر ہے، یہ صافیں گپے کہ یہ شیرے نہیں، یہ ہمیں گڑا، ہما مرچ بعد نہ کشی کے واشنگ مشین آنتا۔ ہاں۔ تو چوک چوک برو سر ترا شیر ترا پلاسٹک ترا بنا کوکار کرنا بھائی 100 روپیہ، 120 روپیہ ترا رسی۔ آج شیر نہیں، آ بالکل آ سر مضر صحت ہیں۔ ما مردمان گوشگ لوٹاں، تی مردمانا کہ بھی یہ شیرہ بالکل ماورے بہتر ہیں۔ نہ، ماورے بل دومی تو آپشن ہمشہ بورے تو ہم بورے۔ ہاں، چو درگیجے۔ پرچا کہ نو ہمیشہ کہ ہمیں فارم ہستن سر، ہمیں کوئٹہ ڈیری فارم میں شیر ہستن، مطلب، ٹھیک ہے، یک مردمی ڈیمانڈ اگر 3 لیٹر ہے، مارا لیٹر تو آ رہا دیں پکا ہے۔ ہاں۔ اور اکثر بیشتر میں کسی کہتے ہیں، آ خالی دست نشتہ سر مارا۔ ما وتی اسٹاف را پابند کرتا ہوں، مشتا بھی کسی کہتے ہیں، اگر 4 لیٹر ڈیمانڈ کنتے تو اور دو بدے، دو کنتے لیٹر بتا کہ اوورآل مردمانہ وش بوں۔ اور الحمدللہ، کوئٹہ ڈیری فارم مطلب میکسیمم مردمانہ کسی یہ پرافٹ رسگائیں۔ اور ما باقاعدہ ساری من گوتا ہمیں عرض کرتا ہوں، یہ شیر کہ استے، یہ شیر ما ہم وتی بیبیز واسطہ ہیں، گونڈے زھگانی واسطہ مشا بنائیں تا خاص کر۔ کہ گونڈے زھگ یہ صاف ستھرا شیر ہے، یہ free from any adding, free from any chemical، ہچ چی چیز تا باقاعدہ میں ڈاکٹر ایک ٹیم استے سر، آدھا باقاعدہ شان چیک اینڈ بیلنس کرتے، شان صفائی سرا، شان سرا اسٹاف سرا خصوصی نگہبانی استے۔ اور چودہ ضروری تا ملکنگ کرتے، ہمدا کلیکشن کرتے، تاکہ تا پروسیس کہتے ہیں، تاکہ تا تی کولنگ ٹینک کا، تاکہ تا چہ بگر باقاعدہ ٹیم چارگا ہیں سر، ہر چر، مطلب چوتا ای چیک اینڈ بیلنس است تاکہ تا سیل پوائنٹ سر بیتی۔ تو ما مردمان گوشت لوٹاں کہ شما بجائے کہ بازار ہے چوکانی شیر وجہ بہتر ہے، تا بیا شما بیت گورنمنٹ ڈیری فارما، ما شمارا شیر صاف ستھرا دیں۔ جی، جی۔ اور صحت ایشی وجہ جواب ماتر دیں۔ ہاں۔ اصل مسئلہ ہے کہ میں کہ سرکاری ڈیری فارم ہے، اتیگیں مطلب مردمانی کوئٹہ 1500، میرے خیال 60 لاکھ آبادی کوئٹہ۔ نو آوانا یک ڈیری فارم ہے کہ آتا 150 جانور آ تو پورا کرت نہ کن۔ زیادہ تر اے ٹائما شیر اچ سندھا پیدا کے، ٹینکیانی تہا، ٹھیک ہے۔ چیزیں ہو سکتا ہے ادا ہنچیں جاگہ ہستن کہ ادا ڈاکٹر صاحب کو ہمارے شاید شیر بھی پیدا بوگا ہیں۔ تو مردم ہما مطلب ملک شاپ شیراں بزوراں کہ یارا فوڈ اتھارٹی ہے سرٹیفائڈ کرتا۔ پرچا فوڈ اتھارٹی تیوگیں ہرچی کہ ملک شاپ ہستاں، ہزارانی حساب ملک شاپ ہاں، فوڈ اتھارٹی ایشانی نگرانی کنگا ہے۔ اور فوڈ اتھارٹی کو مئے مردم بھی ہستاں۔ اور ہر کجا رواں، اے شیرا زوراں، یا چیک کناں، اے کوالٹی چیک کناں، نوں گڑا پدا رو کہ دیں بھئی اے کوالٹی شریں نے، ایشرا شما بزورے۔ مطلب ہما کہ اتھورائزڈ سیل شاپ ہم، کئی اتھورائزڈ؟ فوڈ اتھارٹی ہے۔ ہما ان کرا بزوراں آ داون صحیح ملیتے۔ اور باقی دومی انچو سٹی مزوراں۔ کجا کہ با کرنا چون خرابیں شیرے چون نے۔ اور دومی گپ ایش کہ مئے شاید مشینری کمزوری استاں، سرکاری مشینری ہے۔ پچا اے چیک اینڈ بیلنس اما ڈپارٹمنٹ کار نہیں۔ اور فوڈ ڈپارٹمنٹ۔ اے فوڈ ڈپارٹمنٹ اور میونسپل کمیٹی کار ہے۔ ہاں۔ تو شاید آوانی درائیں جاگہ تا ایکسس نیست ہیں اور مردم بھی پدا ہوشیار ہیں۔ آ ٹائم آ مردم کائیں آوانا شریں شیر ملی، پدا دیگہ اور کراں۔ بس اللہ مردمان وت ہدایت کن کہ مردمانا شیر بوارے زہر موارے نا۔ ہاں، ہاں۔ اور یک ڈیری فارم سرکاری تیگنا افورڈ کرت بھی نہ کنتے۔ تو لہذا ما مردمان ہمیں گزارش کنی کہ آ فوڈ اتھارٹی ہے، اتھورائزڈ ڈیلر کے ہستاں یا سیل شاپ ہستاں، چمودا شیر بزورو۔ باز جوان۔ لازمی وسائل ہوں نیست، انچو ڈیری فارم نیست، مہلوکانی آبادی باز ہیں، تو یہ سرکار ہوں ذمہ داری جوڑ بھی کہ ہمائی ذمہ داری کہ آ کنٹرول بکا، اتھارٹی آ، یہ کہ غلط ہیں، رد ہیں یا زہر ہیں، شیر وارین تو لازم آئی نقصان لازم با۔ تو بلے مئے کرا کوان چیز کہ کنٹرول اس پہ شیرا بھی بھی، ہچ چیز مئے پہ کنٹرول نہ ہیں، تو ایشی اثرات مختلف رنگا، مختلف شکلا مردمانی سرا کاہاں۔ تو اے بابتا الما مارا جیڑگی کہ اینوگا کار کنگے ضرورت ہستے اور اینوگا بیا۔ جی ڈاکٹر صاحب، فیمیل خاص کر شمئے ویٹرنری شعبہ نیمگا چچو آہگا ہاں؟ پیش زمانگا مطلب نہ بوتا، مرچاں ویٹرنری ڈاکٹر ہستے اور دومی انچیں جنین ہستاں کہ وت مالداری توکا انوالو انت گوں بلوچستان سطح چہ گنجائش ہست؟ سر، ما انو گوشگ الحمدللہ، ما گو فخر گپا گوشگ کہ مئے فیمیل باز نو رجحان است۔ سابقہ ما چاراں بالکل نہ بوتا، نہ ہونے کے برابر بوتا۔ نو تو مردمانی بوتا، مئے زگانی، مئے جنے زگانی، فیمیل ہیں، یعنی باز ہیں، مطلب شوق ہستیں کہ ما ہمیں لائیو سٹاک نے میں اور مئے اے ٹائما مئے ڈپارٹمنٹ ہست سر، ما گوشیں فیمیل ڈاکٹر ہستاں۔ اور انچیں ڈاکٹر ما ہستاں کہ آ ایم فل کرتا، انچیں ہستاں کہ آ کسے پی ایچ ڈی کنگا ہیں۔ مطلب باز فیمیل ہے رجحان ہستیں کہ لائیو سٹاک میں آئے گئے۔ پچا کہ مئے مردم سمجھگا ہیں کہ مئے مطلب سورس آف انکم بچارے ہم لائیو سٹاک ہیں۔ ہر حساب تا یعنی ہمیں سنت بھی ہستیں اور پرافٹ بھی ہستیں۔ انکم بھی ہمیں لائیو سٹاک ہے۔ تو مردمانی بتا مئے خاص کر فیمیل باز رجحان ہستاں اور آئے گئے باز مطلب داریں تو وانگا ہیں۔ جی، ڈاکٹر صاحب، شمئے باز محنت، وہد ہم کم ہے۔ تو لس مہلوک ءَ چے دزبندی کنے، خاص کر مالداری حوالہ، کسے خواہش است، شوق است، تو گپ بجن پتہ واجہ وتی گپ جی، ما واجہ وتی مخلوق ءَ را ہمے گوشاں کہ آ بجائے اشی دگہ جاگہ مزدوری کنگ، سرگردان بوگ ءَ بہتریں آ وتی واسطہ مالداری بکناں، بز بداراں، گوک بداراں، مرگ بداراں، پرچا کہ اے درائیں چیز انسان ضروریات، بیسک نیڈز بھی ہمیشہ۔ اور تاکہ مردم، ہما کہ غریبیں مردم آ بازار چہ افورڈ کرت نہ کناں، آوان وتی لوگ توکا شیر اور آ بھی خالصیں شیر ملیتے، خالصیں گوشت آوان ملیتے، اور خالصیں قسم بیدہ، انڈا بھی مردمان ملیتے۔ تو آ لہذا ہمیں وت فارمنگ نیمگا بیائیں اور دگہ ہچیں چوشیں کاروبار نہیں کہ تو صبح تو انویسٹ کنے، شام طرف پرافٹ طرف تی پیسوں ملنا۔ یہ واحد ڈپارٹمنٹ ہمیشہ، واحد مطلب فیلڈ ہمیشہ لائیو سٹاک مالداری کہ ایشتا مردم کہ ہستیں دگر چے بھی نہ بیتے، وتی حوالہ کنتے، وت وتی سربراہیں، ہر چیز وتی مالک بھی ہوتے اور شریں طریقہ گوں وتی زندگی گوازینت کنتے۔ باز جوان۔ ڈاکٹر صاحب، تو چے دزبندی کنے لس مہلوک ءَ؟ ما مردم صاحب بھی گوشن بس مئے لائیو سٹاک میں بیائیں۔ چک لائیو سٹاک شعبہ اے ٹائم مئے ضرورت ہیں۔ مئے ضرورت ہیں اور اچھے کسے کہ وانندہ ہیں، آ زیادہ تر نالج ضرورت ہے۔ اور اے نالج کہ است، مئے لائیو سٹاک ڈپارٹمنٹ تا اگر آوے این بھی بیتے تو درستاں بہتر ہیں، چاہے میل شکل ہیں، چاہے فیمیل شکل ہیں۔ اور اگر نہ کہ ادروائز اگر آ کہ وانندہ نہیں تھے، ویسے بھی تھے، ہمارا اور نالج ہم دیں اور ایجوکیٹ کرنے ڈپارٹمنٹ میں مردم نشتگ، مئے شرچریں آفیسر ہستاں، مئے شرچریں زانتکار مردم ہستاں کہ آوان نالج دیں، آوان شر رہنمائی رمائیں کہ بھی مطلب بجائے کہ آ برو وتی مرضی آ برو تا چہ بازار چہ جانور بزوری، سادار بزوری برو پدا حساب بداری تے یا اکثر خرچ خرابت بکنتے اور لاستا برتے۔ آ گوما انگریج مطلب ہمگریج بیتے تو ما آوانا شر ایجوکیٹ کرنا اور شر رہنمائی کرنا، شر بریڈ آوانا سلیکٹ کرنا دیں سر۔ ڈاکٹر عبدالواحد صاحب، ڈاکٹر لیاقت صاحب، ببخش، شمئے بازیں گپے شما پش کپت، شما لک منت کہ شما مجلس زیبدار۔ شما سر منت وار۔ مہربانی۔ جی شرپدار، شتاں ڈاکٹر کہ آہانی اسپیشلائز ویٹرنری مالداری تو آ اہم نقطہ دیما آرگا اتاں۔ شرط اش کہ ما اے گپانی سرا عمل بکنیں، وتی زندگی توکا مالداری باز تبدیلی بیاریں۔ شرپداراں گوں ہمے دانکاں مروچی مجلس سوجکار منظور ترین، مہماندار ڈاکٹر زاہد دشتی موکل بدیت، اللہ ءِ باہوٹ۔